سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ مئے کرا مرچی سے چار روچ بی کہ ایران ءَ چہ بجلی بند آں، گرمی ماہ سک گرمی و برپ چہ گوادر ءَ پیداکیں نظر آباد بازار ءَ، مردم انتظار آں برپے و برپے واسطہ چون جنگ جنگیں۔ گڑا بیا رونے نظر آباد بازار ءَ برپے سین ءَ چارنے، اودا اسلم عثمان نشتہ، شما بیک گراؤنڈ ءَ اسلم گپ کن گوں اور چارنے برپے سین ءَ چار مردم چون انتظار کنگا۔ بلے یک گپے ہستے کہ مئے کرا ٹرانس کہ خراب بی، کس 100 کلدار نہ چندہ واسطہ، بجلی تارے کسی دی کس چندہ نہ در واسطہ۔ بلے مرچی کہ سے روچ بی کہ بجلی جند نی۔ گلیں چاروکاں، شما گندگا ئے ما سیٹھ ظفر ءِ دکان دپا نشتگیں و ماشاءاللہ دکان ءِ دیما چو رش و کش ایں۔ مرچی نہ رمضان ءِ 27 ایں، نہ کہ دگہ رمضان ءِ وشیں روچ ایں، نہ کہ دگہ سیٹھ ظفر ہیرات کنگا ایں۔ اے ہچ گپ ادا نیست ایں، بلکہ اصل گپ اش ایں کہ دوشیگی شپ ءِ بجلیاں چہ ایران ءَ بند بوتگاں و انوں چہ تمپا بند آں۔ اے مردم کہ انتظار آیاں، اے درست برپ ءِ انتظار آیاں۔ برپ چہ گوادر ءَ پیداک ایں۔ اے مردماں کہ شما درو گندگا ئے، اے مردم برپ ءِ انتظار آں۔ کم از کم ادا یک مردمے کلوے 50 کلدار ایں، یک مردمے 2 کلو زورے، بلے وھدے کہ اشانی جند ءِ ٹرانس خراب بی تو اشانی جند ءِ چندہ ءِ واسطہ روئے کہ 500 کلدار ءَ مارا چندہ بدے، ٹرانس ءِ بنائینگ ءِ واسطہ ہزار نیمون و بہانہ کناں۔ بلے مرچیگیں جند ءِ واسطہ ما صبح بیگاہ اتکگ اتیں کہ برنے مئے ہمراہداری بکنے۔ اے تمپا بجلی بند بوتگا، رونے بجلی ءِ بارہ گپا کس مئے ہمراہداری نہ کو۔ یکیا گو مئے مسئلہ حل نیں، یکیا گو مارا آپ ءِ ضرورت نیں، یکیا گو ما اے وڑ بیں۔ ہزار دپ ہزار گپ بو۔ بلے انوں کہ شما چو گندگا ئے رش و کش ءِ توکا ہچ چی وڑیں مسئلہ یے، ہیراتی گپے نی، خدا نخواستہ دگہ ایکسیڈنٹے نہ بوتا۔ بس مسئلہ برپیگیں کہ اے مردم پر اتکگاں، انگا برپ نیاتکہ انتظاراں، وھدے کہ برپ کہ رسی ما شمارا آ تماشا پیش داریں کہ چون کش و کا بی۔ گپ اش ایں کہ ما وت حیران آں اے گپ ءِ سرا کہ مئے عوام پرچا چو واب ایں و پرچا اے وڑا ایں۔ چیا کہ من انوں بجلی ءِ مسئلہ بنت ایں، یک ٹرانسے خراب بی، یک تارے سدیت ایں، آئی ءِ واسطہ 100 کلدار ہم چندہ نہ داں۔ مرچی 50 کلدار دیگا ایں۔ بلے یک روچے کم از کم بے بجلی ءَ یک روچے من وتی لوگ ءِ گپاں ہاں، ما اگاں بجلی مہ بی روچے 500 کلدار ءِ برپاں ہم وریں۔ یک روچے۔ یک روچے 500 کلدار روچے وریں، بلے من یک ٹرانسے ءِ واسطہ ماہ ءِ سرا خراب بی، تار ماہ ءِ سرا خراب باں، 2 ماہ ءِ سرا خراب باں، آئی ءِ واسطہ ما 100 یا 200 کلدار چندہ تیار۔ حالوں کار بھائی، برپ اتکا، بیچارے مردماں کہ برپ ءِ واسطہ چچو جنگ جنگ ایں۔ اے درو انوں برپ اتکگ و سر بوتا، ادے مردماں بیچارے۔ اے مردم اجا برپ ءِ واسطہ اتکگ و چو جنگاں، بلے ایشانی ٹرانسی سچی چیزی سچی ایشاں ہچ سما نیستیں۔ انوں ادا چاراں کنے اجا مردماں۔ اے درستیں مردم اتکگاں اجا برپ ءِ واسطہ اوشتاتگاں، اے برپ ءِ واسطہ جنگ جنگ ایں۔ بلے ایشانی ٹرانسی سچی چیزی ہچ ہچ بیچارے اجا اے پل آبادی رندے۔ اے درستیں مردم اجا اتکگاں برپ ءِ واسطہ چو انتظار آیاں، ادا ظفر ءِ دکان دپا ہیرات بوگا نئیں۔ اے درو درو کسا سما نیست، بجلی بنداں 2 روچے تمپا کس ہمراہداری نہ کن، بلے برپ ءِ واسطہ اجا مردماں بیچارے۔ خیر وش برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ اے وجہ درو برپ ءِ زورگ ءِ واسطہ جنگ جنگ ہے۔ بیچارے مردماں بجلی ءِ واسطہ یکی نہیں گو۔ چے واسطہ ما اے وڑیں کہ برپ زوریں، ہمے زراں برپ کنیں، بلے چندہ نہ دیں ٹرانسی واسطہ، یکی بجلی مسئلہ بی تار سدی۔ اے کم زانتی مئے اصلا۔ ما، مطلب، منی وتی سر پر نہ بی، ما بارا اے گپ جتا چونیا، بازیں سنگتانی کرا، بازیں دیواناں اے گپ جتا کہ آخر پرچا ما چوشیں۔ ما روچے غریبی لوگی بی 200 300 ءِ برپا وا، بلے 100 کلدار ءِ و بجلی ءِ تار ءِ واسطہ یا ٹرانس ءِ واسطہ چندہ دیگا تیار نہ ایں۔ ما وت سر ہم پر نہ بی، گوشتا گوشنے، بس اے گوشا گوش داراں، آ گوشا در کناں۔ نو چے گوشے اے مسئلہ ءِ سرا؟ ما وت حیران ایں، چونیں عوامے، چونیں قومے۔ منت واراں۔ بولے چاروکاں، مئے نازاکیں اداکار واحد دلجلیں کہ برف واسطہ بز بزگیا اوشتاتا، گوشگا مفتا لوٹگا ایں۔ خالی لادی برف 2000 بہا بوگا ایں، نیم لادی 1000۔ تو چیا واسطہ ادا اوشتاتگے، برفے زورگے گا؟ اوٹا بارے کئی پوزیشن واضح تیرے۔ نہیں، نہیں، یہ نہیں، درو برابر ہیں۔ ہمے چاروکاں بچارے برفے وجہ جنگ جنگ بوگا ایں۔ ادا وجہ برفے جنگ جنگ ایں۔ بولے چاروکاں ادا ایراتے نہیں، ادا وشیں شپے نہیں۔ او خدا نخواستہ ادا دے گاڑی چیزی ایکسیڈنٹ نہ بوتا۔ ادا وجہ مردمے ٹرانسی خرابی تو 10 کلدارے چندہ روے۔ کس نہ داں۔ بیگاہ پریات کتا برنے تمپا بجلی واسطہ، کس منی ہمراہداری نہ کتا، ما دو کس بوتگیں شتگیں من و لال جان۔ بلے انو وجہ برف واسطہ کلوے برف چکا بہا بوگا ایں؟ 50 کلدار وجہ کلوے برف بہا بوگا ایں۔ تالے 500 کلدار۔ تالے 500 کلدار، کلوے 50 کلدار وجہ۔ نیم لادی 1000 کلدار وجہ، لادی 2000 کلدار برف بہا بوگا ایں۔ وجہ ٹریفکا شما گندے جام ایں۔ اے مہلوکا درو برف واسطہ اوشتاتا۔ اچھا، اے برفے گاڑی چہ گوادر ءَ لوڈ بوتا اتکا۔ ادا مردم وجہ درو برفے واسطہ جنگ جنگ ایں وجہ۔ ادا شما گندگا اے ایراتی نہیں، چیزی نہیں، درو برفے واسطہ ادا۔